qalabka dahab alas oo lagu sameeyay habkii ugu casrisan waxaad hadda hal meel ka wada heli kartaa dhammaan adeegyada dahab shield group adigoo isticmaalaya application ka dahab alas oo adeegyo dheeraad ah lagu soo kordhiyay ku bixi ku iibso ku kaydso dahab alas habka ugu casrisan ee aad ku maamulan karto lacagtaada habeen wanaagsan ramadaan waxaan wanaagsan markale ku soo dhawaada barnaamijkeena waydiimo oo tartama ayaa barnaamijka sida daawanaysan ka soo qayb galay kuwaas oo nasiibkooda tijaabiyay qaarna waxaan filayaa in aad aragteen sida waqtiga ay nasiibka ay wax yeeleen iyo calafkaba daawadayaal badan ayaa barnaamijkan diyaar u ah inay ka qayb galaan oo ay tijaabiyaan aqoontooda iyo nasiibkooda barnaamijka waydiimo waa sanadka saddexaad oo Sun TV uu idin soo gudbinayo bankiga dahab shiilna uu taabagelinayo markan waa yaa nasiib leh yaa diyaar u ah waydiimo بسم الله magacaygu waa Hibe Maxyuddin Umar waxaan deganahay degmada Daynile waxaan soo dhameeyay jaamacadda Somali International University SIU kulliyadeeda Computer Science waxaan ka qayb galayaa tartanka barnaamijka su'aalaha weydiimo waxaan ku faraxsanahay inaan sanadkan qayb ka ahaado weydiimo sidoo kale waxaan mahadcelinayaa Astaan iyo shirkadaha taabagelinaya barnaamijka Ramadaan Kariim waxaan jecelahay inaad la soo dhaweysaan tartamaheena xiga ee caawa waa Hibe Maxyuddin Umar Hibe Cabdi Qadir Maxyuddin Umar Hibe Maxyuddin Umar waye ayay hibe soo dhawaa ku soo dhawaa Sun TV iyo barnaamijka waxaan rajaynayaa codkaaga inaan wada maqal doonaa aniga iyo daawadayaashaba waa dhawahay oo maasantaa haye hibe barnaamijka waydiimo hore ma uga qayb gashay maya marka ugu horeysay ba ha waye hay barnaamijka waydiimo ma taawada ha labada sano ma taawada marka xog badan waa taashay iyo macluumaad badan iyo aqoon badan haye sidoo kale waa labada sano soo dhaaf walaa normal aje kula su'aalaha waxaad ka baantay ma ku jira aqaan garan waxa ku jira laakiin badan kuwa taxa aqaan badan way hay misdaas hadii aad ka qayb gelin lahayd fursadahaas ahi lahayd waa ugu guulaysan lahayd barnaamijka oo aad noqon lahayd qof meel maalatay aad keena ama aad u hanta jawaaba iyo abaabulid saas way hay caawad iskeentay mise xasaran tahay waxaad diyaar u tahay weydiimo inaad ka qayb gasho waa yahay hibe nasiib aan ku leenahay oo kusoo dhaweynayna mar kale aadan ugu faraxsanahay la joogaaga barnaamij aqooneedka waydiimo waa tartan aqooneed loogu talagalay dadweynaha kala duwan ee barnaamijka soo codsaday in ay nasiibkooda iyo aqoontooda ku tijaabiyaan iyo calafkoodaba $200 ku xusan oo ah walbanadka ugu sarreysa sida aad ka arkitaba shaxda ilaa $200 waa heerka koowaad $200 wixii ka sarreeya waa $1,000 iyo $2,000 oo ah meesha ugu sarreysa ee ah intaas ugu sarreysa $200 ka muuqata waana walbanadka ugu weyn barnaamijka waxaan rajaynayaa nasiibkaaga inuu ku caawin doono waxaan filayaa inaad diyaar u tahay barnaamijka aan kuu sharaxo intaan la joogto waxaad xaq u leedahay in lagu weydiiyo 15 su'aal oo keliya markaa su'aaluhu waxay ka imaan karaan aqoon guud meelo kala duwan iyo dhinacyo badan ayaa laga yaabaa in laga soo qabto waxaad ka aqoontii guud ahayd aqoontaadu waa heerke hibe bachelor kulliyadda computer science ayaa ku waayahay ma dhameysa waayahay weydiimo waa bilaabanayna su'aasheena koowaad waxay noqonaysaa hibe sidan waa maama ama murti $200 baa ku xusan waa su'aashii koowaad inta aadan falin a ka fiirso b ka dabaalo c ka warhaay d wax ogow inta aadan falin a ka fiirso b ka dabaalo c ka warhaay d wax ogow ama ayda saas ku tiin ma adeegsataa ma u badne way ka fiirso jawaabta ka fiirso xarafka a oo ka fiirso way hay xarfaha kale maxaad u fiirmaysaa ma taxan way horaad ka soo qabad way hay hadii aad ka shakisan tahay iyo hadii kale fursadahaaga waan ku xasuusin karaa maamulka adag ay gaarina way ma hubtaa hoygo waan kaa ugu dambeeyay ka fiirso waaye hay xarafka a haddii uu yahay mid sax ah jawaabta ay ka bixisay hibe iyo haddii kale aan hubinno jawaabta soo baxda hambal inta aadan falin a ka fiirso waaye hay waa maamaha culus oo waxaan u malaynayaa dadku inay si joogta ah u isticmaalaan waa maamaha qadiimiya dabcan adigu weli ma isticmaashay maamaada ama qof isticmaalay ma arag ama maqashay weligaa ma isticmaashay أحبها معنى هان أنت هذا فلي كفرس حمولاني يعني تقمنت أها وما سنتي هم بلو هبو
واسيس علينا سؤال شيء حكته يعني قد قلت دورنا سؤال شيء يعني حكته ترتن كهيرك كوباد برنامج كويديبو وحاي ودا عيسى سيدتان لبدي النبي إيه ولا لها أها إيه إسكمر قوم لو ديري وحاي أهاين إيه نبي عيسى إيه نبي موسى بي نبي داود إيه نبي سليمان سي نبي إبراهيم إيه نبي لوط دي نبي موسى إيه نبي هارون لبدي النبي إيه ولا لها أها إيه إسكمر هال قوم لو ديري وحاي أهاين إيه نبي عيسى إيه نبي موسى بي نبي داود إيه نبي سليمان سي نبي إبراهيم إيه نبي لوط دي نبي موسى إيه نبي هارون سؤال ديني حاجة النبي دي مرتي كسابسن وحن في ليا إن أجابتا هل هل يلتونتيت أو أي ماركي قوم قطوة إن شاء الله دي واي نبي موسى إيه نبي هارون حرفك دي أو أه نبي موسى إيه نبي هارون نبي موسى إيه نبي هارون واي هاي أنا إجنو جواب تهيب كبي حس سؤال شاس يدور شدة حرف كدي هدي أي تاي صحيح هدي أي سان أهين هم بليو تبو واو ما شاء الله سؤال شنو بات أيات سياح هذا لو حش هرب ما غش سؤال شنو جوابتي لما هو سؤال شنو نفس الكلام مخش صاخته ما أنا بدنا كم مخش سيروي كنبي هذانا واي هاي سؤال شدة حد أيام قد قبل نهيبو سؤال شدة حد يدونا waxay u dhacaysaa sidatan wadanka labaad ee dadkiisa ama tirada dadkiisu gaarayaan in ka badan 1 billion wa USA B China C Australia D India wadanka labaad ee tirada dadkiisu gaarayaan in ka badan 1 billion wa USA oo A B China C Australia D India oo dabada mid kamid buli ma tagta xamar ma ka bixinba waa xamar ka bixinba dal kalabaad ee tiradaskiisu ay gaarayaan in ka badan 1 billion wa halka wadan baa laga rabaa inaad sheegto India. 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 Oh, harafka. D. Harafka. D. D. India. D. Why hey? Go and with the baby. Hagak an egg no chwapta hiba a cup of assay so ashes. D. A. What the kalava the water the bottom that kiss a garian in kapodan hell billion alamka in itahai. Jawab saha in kale harafka D. An egg no. Hambalio. Wow. سؤالي استحاد آيات سيارة ليلة وحش وحن ولا ليا إن نسيب كاك مكتوع عديد مو سؤال فضودني هو شاد مثل هذا مفضودي والله سكن نورمال سكن نورمال ها أوكي هذا ما باي هاي لا نسيب عنا كوري جلنا لابد طلابة وحكا حكتا إن أكو حسوسيا ربا قد كعجارن إلى فيري حريق داس لابد بقول الدور إكو قرنت إكو بعد هذا سؤالي استحاد آيات كجواب تأسديت كدور بقول يو لو بقول شجع يقول دورنا دي لابد طلاب اما جرجرات سوق اخت ان شاء الله مركز نسيب عن هبو وصعنينا سؤاشا كلا حكتا وحاي ودعيسا اما نقونيسا سيدا صو صوت نوكيا وحاي كتالا دلكا سؤاشا بغل دولار بعد دول ديغان ايه جابان بي فينلاند سي كوريا دي تشاينا نوكيا وحي كو تالا دالكا اي جابان بي فيلان سي كوريا دي تشاينا تلفون نوكيا ما استعمل شيء واي واي وشاسي افراد او كودو وينيسا heerka koobaad ee tartankan awal marin suusna ay tahay 200 oo dollar waxa doorana B oo filane B oo filane waa yahay waa doorasho ugu aan kaani ba mise waa doorasho waa doorte ugu aan kiiba waan kaaga ugu tabay
إلا هذا سدح هذه فرصة دوت بس كما أذن بيرترن ومن ده كما أذن استقال هالكودي بكوي الآن مثل هذه فرصة ها قعدوا بها أنت مركان مركان لو بها إن شاء الله شكي كاقة بجيلو ما أيضا يقول بطمتها وقعد كسنة سا وهي هي أنا أقنى جواب تايكا بحسي هيبو سوى عشاس نوكيا وحاي كتالا دلكا اي جبان بي فيلان سي كوريا دي جاينا هذا الجملة ده أدورتي أما حرفكم هو هي بي فيلان وقعان كاقة بجيلو كلاب شمال وهي هي جوابتها أنا أقنى داوض يعني خمباليو هيا نوكيا ودنكي كتالا واشيكتا سوى عشاب بقل دولار ايا كتالا حسن jeegi ma soo qabanaya sababtan jeeg soo bixiyay wax kala ma aha waxa la joogaa xariiqda koobaad markeesa waxa xariiqdan soo gaaro talaabada ugu dambeysa qofka uu soo gaaro jeegina soo bixiyo aniga aadan maartay ugu farxaan runtii dawlayashan waxay ilaatay inay ku farxaan aragtida adigana sidoo kale waa inaan soo qoraa magacaaga astah aqoon ma ilaada fiila had ku dirtaa ugu dirro way maxaa ku jira dad soo qoro dawo ku qoraa way HTTP واي هاي وهذا دورتي حرف كأي واحد نحاسو ستا فرصدا أفاسطو هدي أتكشي كستا هاي فرصدا هاي واستعمال كرتا واحد جوكتا هير مهيمة أما قد آد مهيم كوبا أرنتي وطلاب دي كوبا دي أتكسو كد بدونتي وطلاب دي كوبا دي أجاق أتكو قادن دونتي تلعك طلاب دي بغولة دولار أو المرنتا أو تابو قلنيو بانجيغا عالمي غاية دهفشيل وبرانج كويتيمو مركز استعمالها مركز استعمالها فرصتها اها ما هو بتاعنا عندي اتكشف كسنة فرصتها قو استعمالها كرتاهي بوي دك دك متشيرو اتكو حسيلا موسكا حقاك دك انتهاي كفكر كبارا انتكي قو انك اتكا يوكو هريالا وقو اتكسنا وقو اتكسنا واي هاي قد كان اما حدك اجوكتنا وامهي مركز لما كفكر يسا فرصتك الواد هيسات وكان كاي بودن بيا هيبو بكو سدح لان كده سدح لو قدو محاوا هاي برقرامي اي تي نواد هاتسا اي شكت واو ميكو عاوين ساتاس مثل هذا السداء فرصدا هاقا مكو حسوسي مركب إلا هاد واح فرصدا ما دا استعمالين عدين تدوينها 50-50 كي عم كنتن كنتن كي يوعي تانك بوف واي هاي وكان كاي بودن بيا وحرف كا اي HTTP انا اقنا هدوه شوابته هدية تهي صحي هديك
هيبو هاي هاي هيبو هاي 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 نسيب هي انتيار بنا ياهو حان ايه قدوانا برسيدا ايه وحان غطا ايه هالكان وحاقات يو كون دولار ايه لابوكون ايه خالي لكن يولكو والابوكون الدولار واسعانا واسعانيسا وايه هاي هيبو واسعانيسا داو ديالو حان رجيريا ان هيبو نسيب كلجير دونو وحيكسو قدبتا الله ايه هاد دوري بالكوغات ايه برهامش كا او ايديمو او ايه كو هايستو جيكا اما لابر بغول الدولار ايه كو قرانته واه رنتي وريق الكوغات او اه ميل اد مهيم اغو اهيد ايه دا مركو الله ايه سؤالها ايه سيدا ايه جوابيسي ايه رنتي رجد ايه ايه يديل ده إيه كخبط عاوة إني برنامج كا ويديمو كقادو نسيب كوسرية أما أول مرة تقول وين لابد يكون دولار يبغى حالنا نحن نسيب عن هم بلي عيال لنا هاي هير كأسو قرتي ونسكو سو لابد دورنا قد يير كديب وحن النجا إيه منو بقى أما هي هي بقى نسي أم بقادي دورنا عفوا سؤال هيك مركلة هبي وعنا يا دلنا هاي ولي برنامج كايم ده تكفي جرنا ترتمي هنا عوا نلو شوكتا وهيبو ورنتي هيبو محدين ورنتي ملف عن سوق ارتي هيك كوبات كسوق جدبتي سلام مركان ربطة إن جدبتو جر جرتها حيكتا وتشي غلبات ترتنكا ويديمو يكو حسن تها يكون كتولر وحن رجينيا إن عاد مركلة دي ديارو تاي إن نسيب هاي كتير تجابست هيك كوبات كسوق جدبتي هيك غلبات واي هاي سؤالي هي من تبغون نقولينا سؤال شيء حكته وحائلة هي هو يسدة أها وهي هاي سؤال شيء سدح بغلا دولار يا طول دكان سوماليا وحي كبير تي أورك جامعة عرب السنة كي كون سجال بغلا تدباتني تدبادي بي كون سجال بقول تدواتني أفرتي سي كون سجال بقول تدواتني كودي دي كون سجال بقول تدواتني سدح سوماليا وحي كبيرتي أوركا جامعة عرب تسنتكي كون سجال بقول تدواتني تدبو بي كون سجال بقول تدواتني أفر سي كون سجال بقول تدواتني كو دي كون سجال بقول تدواتني سدح دي بي كون سجال بقول تلواتني أفرتي بي كون سجال بقول تلواتني أفرتي تلواتني أفرتي وهي هاي مهبتها مكشا كنيسا مكوكل صونتا هاي مبانكا قيبا ورصدها نواد هيسا تاولي إلا حدا تاني مركا صفر كسوا بلاوضي أتكسو قد بتوري قيبا واح فرصدها أهم هذا الاستعمالين معنى هيدا ما أها إنا نفقو على دينيا فرصدها إنا تستعماشو كليا وابحسو سينيا هي بوي وأنا أقول لك أن هذا هو المكان الذي يحصل في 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 المكان واي هاي جواب ثاني يقولوا هم بولي هيبو واي هاي جاك سؤال عرس بيا ترون تسان في ليه ما اختي جرس بيا هاي جمال اسمه ليه يكون برتاج هم تعرفته سؤال شن هوري ما قد ما قشيم سه نسيب كايا كسا هذا سلا هاي هيبو هرا واقري قد ما قشيم يا واقري سؤال تغني اه
هي واي هي مركز غامسي بلوتركي شو في عنا كلا مواقل دران كلا واي هي محصلة ده هيك موقف شو كارتر هواي ما أبغى أنت هذا حوجا مسي نصيبك مسي نصيب قد قص سك الصبح وتقاني نصيبك هو أدنى بحد قاني سمع واي هي وهاك نصيب عن مركلة وصعني نارنتي سؤال شيء حكتي أيام ربنا أنا جود قلنا سؤال شيء صوص عطه أفر بقولة أول ركلي جيتكم حسن وحيلة ده سيدن فورم ك كيميكال ك أسبدا و A C L إبر أفر P S C N H أفر أما 4F D N A C L فورم ك كيميكال ك أسبدا و C L 04 أما إبر أفر P S C N H 4 F D N A C L وحقك نشتاع الشيء قصي سؤالها وحلقة يا بينات نقول لك تقوى عليك بس اللي هذا سؤال عشان وسيدة ملينيس سيدة سؤال ملينيس سؤال عشان حقا ويرادكتا كيميك مرهد دي أنا مقلنا وحي إلا تهي إنان حفظين إنو كيميستري كيميستري واي حاجي كيميستري قاسي أسكو أهستان وقتي جيب أحبار الشديد حي دكتي جي ساري وخو سعاري نورمال مانا أتكين مانا فلوزين هاي وحضورنا دي دي N A C L واي هاي هذا أنا إجنو جوابته سؤال شاس إن أنت هاي صح يا خالد حرف كذي همبليو واو واو ما كشي كسرنا وحير وحير حوجا حاس ليه سي الله مسكح مكتب عدي وحوجا حوجا ليه سي تلو تمر كان كذا على طول عدوم تام ليه سي مش واحد سلها واو أوكي نسيب كاغر فنتي عجيب أيان واركا واحد علينا هنا دادوين هانو يكو صعبين انه ينبالي يقول لنا هاي ولي فرصة هاي ما تستعمالين فنتي واحد وشي لوان استا قدكي اما حدكي لبعض هير كابر رامش كان ترتان كاوي ديمو سؤالا عن بدنين ايا كاغا هاي جيغا وحي امغطا انا بديل دونا واسه اللا اركت الهوبين دونا واجي هاي سؤالش كله واسدة سؤالش حكت وحين قنصة سيدة صوصات وحقك سؤالش إني حكته عن أجن هيبول دلك جبان هاتن وحر رئيس الوزراء كأه إيه يوشيهيكو نوتا بي يوشيهيدي سوغا سي بوميا شيدا دي شيسو أبي أما شينسو أبي دالك جبان وحاهات رئيس الوزارة كا A يوشيهيكو نودا B يوشيهيدي سوغا C بوميو كيشيدا D شينسو أبي دالك جبان هاتن وقتي قام لجوغو قفك رئيس الوزراء كا مجلس يلا يا رب وسؤال إنك جاوبته أت مهم كوجته هاي مركا الله إيوه ماشي عاد مريسو إيه ده يلا بحر يخو كلية أيك هذا حسن من أتكتو هيركي الله بعد أي أنكو بدلي لهن جاك كان تاز جرا أديكو حسلون وحسوسنا يا فرصة هذا سدح ده يا عاد نولي من نستوى سيوا ملان عبكوس
هذا سيد جنجرين هاي جبان و سينا أرقام لنا اوكي ما هو بإنه حقا كل مغلفتنا هذا عدك هذا كورفا هذه هي محتر سي حرفك سي مركلك علي سي سي حرفك سي فوميو كيشيتا واي هاي انت انا نكد بين صحي خالد مدو انت هاي وحن ربنا كحسوسيو ان هذه صوت سيدا فرصتود او بلبلارن او كعاوين دونتا او مهم كو اه مو بينك عاوين دونا لكن استعمال كذا اديا او مدح بنان كو انك هذا اسكلا فرصتها غنا وسدح وقتان كقف على انت تدوين هل كان اللي تشوقي برنامج غيبتك اه يو 50-50 انك هكذا وهدي آدن هو بين وكشك سنتاي شك يقين أيا لوغا بحابي سومالي دكو مهما دا هذا انت تدوينا عدتك تدوينا اه واي هاي سينا تعبضنا بس لا هاي تدوينا هو كاعاون كرام سعيشن صفيعا صفيعا سوالا ما يابد تدوينا لبتر كوذا إنا يمارت جواب قلت نصوص عالا هلاك مو بدنا لغا يابو انتو رشد هذا حتى هلوتي أعضل بسمه بعنيق لكن هو أبشين أدلاد هذيك اه واستعمال الساميه في هذا لفت كذا وان كان يقول دبي انا تزوينا كو عاديا سوما ما تايمس وي تاي واي خي تزوينا في بو وحي دونيسا ان اد كعاوسان سؤالشن جوابتيدا لح بغلو دور با كلي يد كحسن لبا استيب ايا اوغ ديمان ايا فيليا اما بسيده مقتبا ان اي اوغ دبتو وريغا خيغا اي كو قادن لهيد جيكا كوكو دولار اي كو قورنتا مهم ايو تاي جوابتو سؤالشن waxaad haysataan soddon il barqsi dadka hore u codeeyay marka la koobid ka way codeyn karaan saaxiibayaal soo dhawaada dadweynaha sharafta leh su'aashu waxay tahay marka hal mar baan idin kugu celinayaa maadaama aad maqleysiin waqtiga hore waqti badan ku dhuubin meeno laakiin kaliya waxaan idin xasuusinayaa in aad soddon il barqsi oo kaliya haysataan waxaadna codeynaysaan markana aad ilaalada codka bilaaban su'aashu waxay u dhacaysaa sidatan dalka Japan haatan waxaa ra'iisul wasaare ka ah A Yoshihiko Noda B Yoshihide Suga C Fumio Kishida D Shinzo Abe waa hagaag soddon il barqsi aad haysataan waad codayn kartaan hadda bilaaba waa hagaag la inta persoon taa walaal inta tuduna ku sameynaya iyo way adiga oo meesha aad maraysaa had muhiim ayaa taagan tahay xariiq lama gudbaan oo aad u jabin ku baa wad badan aad tarmayaasha inta badan aanay soo gaarin kuwaynay hore xalqooyinka hore kuwa soo socda adigu aad ka mid tahay moogi inay ka tallaabi doonaan oo ay gaari doonaan meesha ugu sareysa laakiin tartamo kasta yoolkiisu waa inuu gaaraa xariiqda ugu sareysa barnaamijka labada kuna duuray ku xusan tahay iyo soo dhawaada aan rajeynayaa inaad qoyskaaga adigu kuba aad ku farxi doontaan abaalmarinta haddii aad kuu shaalkan ka qaado $200 saas masleeda tajidaad seewa aaw dadweynaha marka lama kulsoon tahay jawaabta ay soo saari doonaan waayahay su'aashii uu codayaan ayaan arki doonaa jawaabta shaashada ayaan ka daawan doonaa waxay kadib codayntiina way dhamaatay way dhamaatay codayntii saaxiibayaal waaw way soo baxday natiijadii halka ay leeg iyo waxa ka si fiican u eeg shaashada looma codayn kii looma codayn si boqolkiiba boqol waaw laakiin ma hubo jawaabtiina saxda inkala halkan arki doonaa hadaa go'aan ka iskale si looma codayn haye فرصتك يا خساري فرصتك يا خساري بدنا مركب ورب وان كان لي اسكال انا وقع حسوسي وحق كل فرصه هاك ناس تمام شغل اسكال وان كان اسكال سي واي تمام سنتي زوينه تكون عاد لكن ما حد بدي بقول امنت ان فرصتك يا خساري بس مركب ورا قد عاد سي او بدنا داتا سي بجين غري حوايش انه قد عاد وملينا اها مركب ايد لفت كذا بلا ارقنا جوابته ما كره عاديت دوينها يس اوكي واخ كل لو عدي مشكه بمقدان انا اجن هدب عدينت تزوينها هديه صحتها هي هدي كل حرف كسي عندها تنكا رئيس الوزراء دلك جبا هي واخ سوينا واجباتي واو خمبلي او هات هاي فوميا كيشيدا ما قاعد صور ما مغش اوكي هاك واخ فيليا ان ما رتي ملك ورندوتي سو اشا جوابتي ده مره واخ كشكي سرتي شك يقين باك داما ليلى ما يقين باك رون وحن فيها ان وقتي كوفلان ادو هيسته ان غو ان كا قادتين لكن غو ان كا ادورته وحو هاد زوينها عودينتودا
waxa muuqata codayntii dadweyna laftirkeeda in aadan ku qasaarin dagaalkii labaad ee adduunka Hitler wuxuu qabsaday waddanka Poland sanadkii 1949 حقاك سيديت بغلا دولار أيام كحسن سجا سواشن وتلعبوا مهمة واحد ترنتي أباه انت هنا تسي وين فكرتو جاكي أنا سوا بحي وحيرة إيجا ديمن وكان أنك أقاتو كابد لو جح جحنو هنك دولار نعم بغلا من إلا باي أنا كحسوسي لبدا فرصة دولا حيثتو ايه ويعطانك غوف يو كنتن كنتك هدايتي فرصة داسي هو انت الان كاقا عادو استعمى عشان با انك سوق انك اسكال حيت حقاك سيدا شاشة دا كاقا مغطى لابا فرصة دوت كنتن كنتن يو ويعطانك غوف يو قلب تركو دا والاو فرصة دا مهم كو لكن وقت يال استعمى لسو عادا اسكال كو انك ايدا سي سي كون سغال بغل سوداني سغالكي كم سجال بقول؟ صدقني سجالك. سي. وحقك. وحشك يا ديك يا بيجرو. بس ده حاجة. وما حاسسين كلام. مش هو حاسس سنة ساعة. أنا أقول هذا بقى جواب تاس هي بقى كبحسس وعشاس عرف كدي سي هدي ويا هي صح يو هدي الجواب تتحي خل أنا أقول جواب أمبل واو تقال كي لبعد الدنيا هتلر ميت تاريخ ده سو آخر سي أما بس يبقى تاني وصف في فيرس هي ويا هي سو أشي حكتة منا هني هيبو عفوا أوكي هيبو هي سو أشي حكتة كون كي دولار ولا صعد عبر ما أعرف تاني عشان تبغى كده ويا هي وسؤال تاريخه واي هاي وحا أنا له كون سجال بقول سديتن يلحدي كوب كأدوكا وحا قاضي حلك غارنكا إيه برازيل بي فرنسا سي أرجنتينا دي جرماني كون سجال بقول سديتن يلحدي كوب كأدوكا وحا قاضي حلك غارنكا إيه برازيل بي فرنسا سي أرجنتين دي جرماني يا راس اسكو هيدا جبران كاهي لك وفي لاي وحن صوفي في السهر نعم سبورت سو كينا تبدو وعيان تنعي راه أدو تاوضان وانا تاقيران كو حبضين تاقيران تبدون ريال لديو أدوحك وحمي تاقيرت واي هاي هاي كنتي دعمتي إذا بحب دواني سأني العاتي قرطة وقاعد حنت دبي قلبك يو إنه إلى بحث أني قلبك وأن كيف كده أنا سيخور العاتي كم كدولار كان معك هقاعدوا مركا سؤالني وسؤال أدم هيم كوجا هدي أد كنتي جرويسو جواب سحدة جا قصر بدو بقولك أمان فرصة ده هاجي حسوسه لا وضع هاي ما سي أدورنا حرفك سي أرجنتين أرجنتين وهي هاي هيبو أرجنتين أدورتي سي بعد مرتي على مدى سي أي أدورتي ما تهاي جواب تاسي قوانك يعني وجودن بي أتقوى أوك ماشي أتاقل تهاي هلكا قد أما ماشي وجودن بيسي وريك دلوات كوكي دور واكا واكا
أنا أقول هذا بهي بهدي أيتهاي سؤال شاسي متسحة جواب تيدا عارف كسي أي دورة تي أنا أقول جواب تي أرجنتينا تي أمبوليو واو يا سلام يا سلام واو كنت واو كنت والله وانجاج حياة أمبوليو هي بو داو ديال waxaad arkaysan in jeegi 200 ay hibo soo wareejisay waan u qoreynay jeegi kunka dollar aha oo ay kasoo gudubtay wareegii 2aad runtii waan u hambalyeynaa waa tartamay indhi koobad ee caa uu soo gudbay wareegii 2aad ee kunka dollar ku xiran xusan tahay abaalmarinta ugu sarreysa ee barnaamijka waa 2000 dollar kunbay hadda hibo soo gaartay waa runtii talaabo xasaasi ah waa wareeg dheer oo runtii soo bilowday waqti dheer oo adigu baad ogtihiin iyo meel kala duwan in la soo maray iyo wadooyin kala duwan iyo in laga soo baxay maalinta boholo iyo in la soo maray hagaag وأقول إن جاك هيبو برنامج كانوا حتى بقولين يا بنجي عالمي جاي دابشيل ويديمو مركز هيبو بقول يعني كله إن هاي هيبو محدين عمر عمر وعي هجاك وعي هاي وحاجات هي مثل هي كانت سكر ساعه واجي على لكن مو بدنين ابسو همبليو ثانك يو وحاجات وترتمها رنتي كليا مركي برنامج كان سو بلاون الا هدا سو كاري هيركا اما وجهك لباد اي كو حسن تهي ابل مرتا كون كاتور حضرتو وحنا ملينيا وحاضرين مسا حوغا حسلوني way hay hambali markale hibo go'aanka aad askale waxa la fiinay ku siinaya inaad si socono wadada kale ee ku hartay oo jeeda shan su'aal 2000 oo dollar ay halka ka muuqataa kun waa haysataa kun kale 2000 kale ay halka ka marka waxa ka qaadi doona labada kale ayaan ku qor doona halka halooti markale hadii ay ku soo dhigasho ciidadii waa haysataan walaalina يا رجال أنا عيد مرت كفر حس عيدس أصحاب تقويسك يا نفت هذا وهيك هو مسيس عنا مسه مسيس عننا أنت كعبي صفدنا ما يجا مسيس عننا هذا أسكت عنك وهيك أنا جانا لسه عطوا مسيس عن وان هل كاتك نورنا رنتي حيد بحري وضد مدار وكأون تامر كان وهي هاي وحكت اللي هو مسيس عننا داو ضيال قدر يركب وانت كسلا بندونا دابشيل بنك انترناشنال ماستيكا وامان وانا اللي هي الكرا واحد كو استعمال كرتا دنيدا اويدل كو بيحبي لاشا كو دوكا ميسو اونلاين وحويب سو وحنا يتميدو غوبنا كوغو دياري نايد دمان غوبا هميمكا اي مغالو يكا
كوهل ديبت اي كريديت. وهاجاك داود يال اسكو سنقود ونايسن ماركلي برنامج كويديمو اياد ولي داوانسان هبي وعن ونايسن اياد لنهي وحن رجين يا هبين كيرين ودن قرخون ياهي رمضان ونايسن وسنه كي سدحات وبرنامج كويديمو استان تي فيات كداوانسان برنامج كعاوه ترتميال كلو دون باكو ترتميا رونتي وحن الى هدا هينا ترتميه كو سو بخاي كالنتي لباد او خير كلباد 1000 دولار وهيبه محمدين عمر ورنت ترتميه نعاوه سلمركان وقتي كده قادنسا diyaarna waa in ay si socoto ayna ka muuqato runtii rajo iyo dadiilo aqoon iyo xaalad nasiib iyo sidaad u tiri aan soconno ayaan soconeyna insha Allah waxaan rajaynaynaa nasiibkaaga inuu ku saacid doono mar kale moobna waxa la kulmi doona su'aalaha sidaan ku doonaan ma ka adkaan doonaan kuwi hore ma ka fududaan doonaan Allahu a'lam laakiin nasiibkaaga wuxuu u egyahay mid muuqda fursadii ma xasuustaa saddexda ahay maxaa istamaash hal xabo hal xabo ah dadweynaha ina codayaan maxaa hare laba xabo ah بعتانك يو 50-50 حاسوسين ولا بدأ فرصتات أنا سعرنا سؤال شيء نحكته وحيلة ده هاي سيدة تن أما وحيلة عيسى سيدة صوصعت هيركا نورمال كأه بيه كتيرة ليك بين آدم كا و هيركا نورمال كأه بيه كتيرة ليك بين آدم كا و كوي تبين دبع زيرو بي لبيه توبان دبع شان سي توتوبا دبع عفرتان دي ليح دبع زيرو هير كان نورمال كاح اي بي هيتش كوچرا دي كابين آدم و اي كوي توبان دبع ابر اما زيرو بي لبيه توبان دبع شان سي توتوبا دبع عفرتان دي ليح دبع ابر مركز عفمة دارس لك علمك عفمة كسي أسكو أيضا يا حقاك مركز حد كلي أما قد كلي أو كدوان قد كي كلا ياتو كشي وريكي أو كدن بي حاسو سنو وعلي أمر سدحة وأركو يا أخنا وجيتها يا شديك هذا الموقت النسيب كيك تجابيو أها أي نفرصة استعماله إذا كلا لبينا واي هاي النسيب كاكنا واتجابي كرتا لو دي فرصة دي كوهرتنا واتستعمالي كرتا هذا ما نكوكو هنا على هالك أجوكتي تاوضي يا شورنتي بحبو دي سوغيان وحا سميسي دي وعدرها هالكتت أنه أركو دورنا نسيب كاكا إيا أقونت هذا وسان دورنا النسيب مثل هذا كم سوق عارس عاوة؟ والله نسيب إلهت. وهي هاي؟ سي أتي كابنا سي. حرفك؟ سي. سي. ميا. وهي هاي تضرب دي بعفرتنا. ها. okay. وهي هاي؟ ما دام أت سي باتري ما هو بينك وأنك عودن بيت هاي لكن. وحن جعلها أما جعلان لها إنك حسوسية لبضة فرصة ضوضة ذهبية يكو هرتاي عادين تدوينها واتستعمال شيء كنت كنتم كي يبعتان كي غوف أي يكو هرتاي مو هو إنك كيف كريت إنك دورته يا إنك لا لكن وكو حسوسية هذه شكي كان يجيب سعيش جوابتي يبوي آت وكفكر أيام كل أيام بعد مروحة تبايع بسجل الإنسان آه تقص فرسلام حرب أنا إسكوسيد كل هفا سيف يعني هجاك بلو بعيدة عبسك اللي ما جرتو نصيب سي سيوان بودف سيوان بودف مكوان كاسد مكوان كاوي قدن بايبا واجي حي يبوي مركلة أنكو عزوسي فرسلها هاي كل يكون كون كاقوات هاسدها جاقاس على اسم الأحان سي عبسي بودمج سي واي هاي أنا أقول جوابته هي بكبر حس السؤال شاسي حرف كسي هديه وياه هاي
مد صح جوابته هدي تاي صح أما هدي أي تاي مد خطرة جوابته سي أنا ابن حنبلية واو من أحدي وهي هاي سألي هيك وهي هاي كور النط نسيبك الحمد لله أوكي وهي هاي هيبو نصعنا هذانا سأشي حكتا يعني إيه جينا سأشي كو حكتا أتكون واحد سوى مرتي أرنتي سأشي كوات وريك ستحد وسأشي لبات كون يأفر بغول أي شيء جسا تلوز حتى مركز توسي كور لسا وسؤال عصوب عرما وهي هاي سيفر عن سيجي أك سأشن لامبورغيني لامبورغيني waa shirkad soo saarta baabuurta waxaana aasaasay Verozio Lamborghini P Enzo Lamborghini okay C Edward Lamborghini D Mario Lamborghini I'm going to go to the house. baaburta waxaan aasaasay waa magac waxa laga rabo waa magac dadi aasaastay ila fanta rajeenaya jirkata horumo magash baabur kismanu yaa shaamalena واي هاي لمر كنا آن وهو عنا قف كان وعدنا مجلس إسماعيل إسماعيل الوعياء إسماعيل مو ملاين سائنو سأشن كعاون دوره إن شاء الله هذا هو مانك كوهينيا إن جوكتو هيركي وقتم بيل هيرك وقتم بيل برشام شكوي لو فرصة ذات يا تصدق كو استعمال شيء بعتانك وفرصة هذه لبعض يا تستعمل يسد مركل لقى صوته فرصة دي كلا إهد وعدين تيجي تدوينه وعدك شو مديرنتي واي هاي اسماعيل ايان وعينا اسماعيل مو شيكته هو انا تسوي عدون تو برهامشكا لا تسوي عدون ويديمو موجي هاي ها واي هاي مثلا 3000 كو قبل دونا ان شاء الله ان شاء الله واي هاي اسماعيل ايان وعينا هرجينا اسماعيل سيدا كفلونا سو جوابته وكانت هذا لا يا بي نص كانت محتوى لكن مركز تبع وهذا استا كونتور اوكي ام بولي اسماعيل ايان وعدونا اسماعيل marka uu kula hadlo ee ana la hadlayna kora waxa sheegi doonaa inaad marto waxa uu isid laakiin marka uu kula hadlo sodan sikina ay haysataa sodan sikina ay kablaan hello assalamu alaykum ismaaciil alaykum assalam astan tv barnaamij ka weydiimo ya abd alrahman daal ku talo kula hadlaya ismaaciil bima qasha hello ismaaciil hello ha ma maqlaysa waye ha walaal wad maasantahay magacaygu abd alrahman daal gutaale waxaan ka soo wacayaa astaan barnaamijka wadiiba dhaxdis ma garatay waye hay waxaan la joogtaa ibo muhiidin umar oo doonaysa in aad su'aal ka caawiso jawaabteeda taas oo muhiim u ah marka loo eego qadka ay joogto iyo meesha ay marayso tartan ahaan marka ay kula hadasho waxaad haysataa 30 ilbiriqsi oo kaliya 30 ilbiriqsi kadib
وكا جري دورنا قدك فرصت كلمة هيسيتي اوكي هذا ما مغشا هنا وحن كنت دالي انا اسمه الله ادوك سيدي مغلسة هذا اسماعيل واي هاي اسماعيل وحن اجوكتا هيبو محدين برامج كواوي ديما استان تي في ترتنا قونات كبيشة براكستان وحن كواوي دين دوتا سؤال وحن تستا صوتا البرقسي وكليا انا ادوك جوابتو وحن رجينيا ان كعاون دون تسؤاش هاس هيبو waxaan ku diibayaa hibo marka ay kula hadasho ayay soo danka ilbiriqsi ku bilaabaneysa ayay bilaabay Ismaaciil shirkada baawurta soo saartay Lamborghini iyo aasaasay Lamborghini الباور صار صارتيا أساسي. إيه كم هذا؟ كم؟ إيه كم هذا؟ بلى هاي F روسيو B إنزو C إدوارد D ماريو. أختي يا أختي أقولان يا. ها توس كنا يا تيس. إنزو. أختي هو كذا هاي. أبغى maxay ku yiri piano ida amalena inzo okay ay ay ya bibo kiri ba amalena sala ki mo sala kala jawab ku sheeg wa pi bi ay ku sheeg sala sala amalena sala ay ay inzo ina hadii hata aadan ku qanacsaneen jawaabtu si intaan go aan laga gaarin waana eegina saxta in kala fursad kala u lehaysta la babur ka intu jogya Babur kan tu juga. Aha. Lamborghini, apa ni kau pakai? Waktu yang asa. Ah. Waktu yang kasih ayat apa sih sama? Aku tu waktu yang kau pakai terus mihim kau, awak nista masih. Ah. Berkah dia aku rasa so. So Hussein mahin mai as. Ismail. Ismail, afwan. Ismail, hadiah aku rasa dah ia dia kau. وكراعي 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 حرفك والله زين مو مقلل لكن انزو انو دعمل انا بي بي اه اخي واي هاي انا اقنو هدبا جوابتها وكبحي هاي سعيشة سي هدي اي صحتها هاي اي هدي كلا حرفك بي لكن ولي وحشكي مكاوكر قصتك العيسة ماشي تاقل تاقل قد مهيمة وأحسس هي فرصة ذكر لكن ذات لا وقوع أنكي وسعنا أنا وقوع أنك هذا كتبي وهي هاي أنا أجنو جواب تاس يعدين تا فرصة ذا سعدين تكتمد سيدا أي نقطة هذا ساعتها إيه هذا خلطة حرف كبي آه إيه أيا هاي جواب تساعتها فيروزيو لامبورغيني ايوه ها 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 وهيك داود يا الجودة هاي نتاعي إن شاء الله نكسو قبل قبلنا عوا برنامج كنا ويديمو ترتنا قنات كبيشة بركاستين رمضان عوا وبرنامج كوكا دوي هاي برنامج شديد كله على غدا نعوا وحا أن بكل الناي ترتنا كوكا جولستا يكون دولار وهاي هيو محيدين عمر وانو هبلينا قنات يو كرت دا يتوبون لك تي ينسيب كده هيك وشو جارسي وان شاء الله نهيب انتي نلو شوفت اني سيسعة واي تكتو لابد كوني دولار اول ما نتا وقصر رئيس برنامج كوكا ويديمو اصيح شيء انتهابا تضمو دهلين waxaan rajaynaynaa tartamayaashayna kale in ayaguna nasiibkooda uu saacid doono yaa nasiib leh yaa diyaar u ah waydiimo waana halka kale iyo muqaal kale cusub insha Allah taala magacaygu Cabdiraxmaan Dahir Gutaale inta ka horaysa daawadayaal amaan Allah ramadaan wanaagsan nabadgelyo